بلوچستان کے شہر تربت میں ینگ بلوچ کرکٹ کلب سنگانی سر کے زیر اہتمام آل ڈسٹرکٹ شہید ماسٹر حاصل ناک آؤٹ ٹورنامنٹ کے سلسلے میں شاہین کرکٹ کلب شاہی تمپ اور قندیل کرکٹ کلب آبسر کے درمیان میچ کھیلا گیا۔ میچ کے مہمان خصوصی میونسپل کارپوریشن کے میئر بلخ شیر قاضی تھے۔ دیگر مہمانان گرامی میں ارشاد ملک، طارق بابل، نصیر احمد، حاجی معراج، ماجد مراد دشتی، انور یار محمد، غفار یوسف، غنی ماجد، مقبول احمد، انور یار محمد، چاکر بلوچ، نور خان، شبیر ماجد، شیرباز قاضی اور دیگر اسپورٹس موجود تھے۔ ٹورنامنٹ کمیٹی کے عہدیداروں نے میونسپل کارپوریشن کے میئر کے ہمراہ ٹورنامنٹ کا باقاعدہ افتتاح کیا۔ شاہین کلب نے مقررہ اوورز تمام کھلاڑی آؤٹ ہونے پر 108 رنز بنائے۔ 108 رنز کے تعاقب کرتے ہوئے قندیل کرکٹ کلب 12ویں اوورز میں 3 وکٹ کے نقصان پہ ہدف پورا کیا۔ اس طرح قندیل کلب نے یہ میچ 3 وکٹوں سے جیت لیا۔ بلخ شیر قاضی نے کھلاڑیوں سے گفتگو میں کہا، کھیلوں کے فروغ کے لیے ہمیشہ کوششیں کی ہیں۔ ضلع کیچ کے کھلاڑیوں میں بے پناہ ٹیلنٹ موجود ہے، صرف ان کو نکھارنے کے لیے ان کو مواقع فراہم کرنے کی ضرورت ہے۔ اس موقع پر بلخ شیر قاضی نے گدروشیا پوائنٹ کو بتایا۔ سر، لیب ءِ رول کہ ہستیں آ سوسائٹیانی تہا باز امپورٹنٹ ایں۔ لیبانی کم بوگ ءِ سبب اشیں کہ سرپرستی استیں سرکاری سطح ءَ لیبانا یا کہ استیں کھلاڑیانا، لیب کنوکانا آ پیما نہ رسگا ایں۔ آئی ءِ وجہ ءَ چہ استیں لیب کنوکانی تہا یا کہ لیبانی ہما جندانی تہا استیں ٹورنامنٹانی تہا کمی اتکا۔ نوں ایشی ءِ واستہ یقیناً اسپورٹس مینانی استیں دلبڈی اور آہانی کمک اور انفرادی صورت ءَ مارا علاقائی ہرچی کہ مسترین استاں، با اختیار و با وسائلیں استیں، صاحب اختیار استاں، آہانا ضروری ایں کہ آ وتی اے علاقہ ءِ ہرچی کہ اسپورٹس مین استاں، ٹیم استاں، آہانی دلبڈی ءَ بکناں، آہانی استیں کمک ءَ بکناں اور سرکاری ہرچی کہ مستریں مردم استاں کہ آ ادارہ ءِ تہا جاگہ نشتگاں، آنی سرا ہوں فرض ایں کہ آ وتی علاقہ ءِ اسپورٹس ءَ را دیما برگ ءِ خاطرا آ وتی کردے ادا بکناں اور استیں آہانی بھرپور تعاون ءَ بکناں۔ نوں ایشی ءِ واستہ مئے دستا انشاءاللہ ہرچی بیتیں ما آئی ءِ واستہ حاضراں بحیثیت یک پلیئر، چونکہ ما وت یک مزنیں وقتے ءَ تک استیں گوں لیب ءَ گوازی ءَ استیں منسلک بوتگوں، کرکٹ ءِ تہا ما وت لیب کتا، منا وتارا ٹیم بوتا۔ اے گراؤنڈ 2018 ءَ اولی پدا استیں ما یک ٹورنامنٹ سنگانی سر گراؤنڈ ءَ را ایشی ءَ را ما بیلنس کتگا، وت جوڑ کتگا واجہ ملک داد کریم مرحوم ءِ نام ءِ سرا۔ تو آئی چہ پد مرچی پدا منا باز وشی بوگا ایں کہ مرچی 6 سال تقریباً پورا بوگا ایں۔ چہ پد پدا ہمے گراؤنڈ ءَ استیں مرچی دگہ یک ڈسٹرکٹ ٹورنامنٹ بوگا ایں اور آئی ءِ تہا ہوں ہرچی کہ گوما کنٹریبیوشن بوتا یا مستقبل ءَ بیتیں ما ہر وھدا انشاءاللہ حاضر ہوں۔ اس موقع پر ٹورنامنٹ آرگنائزر مسعود بلوچ اور عاصم حاصل نے ونر ٹیم کے لیے انعامات کا اعلان کیا۔